السلام علیکم ورحمۃ اللہ۔ ما انچو مدام گوشاں کہ رمضان یک ایمانی مدرسہ ای، مردماں ایمان سکارینی، مردم ایمان پہتائی کن، مردماں عبادت سکارینی، مردماں شریں درس دنتیں اخلاق و ادب۔ یک مزنیں درسے چہ روچگی ءَ مردم سکیت، اللہ مراقبہ۔ اللہ مراقبہ چی ایں؟ بزاں تو زانے کہ اللہ منا گندگائیں۔ ہرچ عملے کنے تو اللہ وتی دیما کنے۔ مردم منا گندگائیں شر یا نہ گندگائیں شر، بلے تو زانے کہ اللہ سبحانہ و تعالی منا گندگائیں۔ اللہ چی من چیر بیت نہ کناں کہ ہرچ کاری منا کنگی گڑا منا اللہ چارگی ایں۔ اللہ مراقبہ کنگی ایں، مردمانی انا۔ اگاں مردمے ہنی رمضان ماہ ءَ گرماگ ءَ ڈنا چی بیتیں، کارا چی بیتیں، وتی سک تنیگیں، سلاجے دپا پچ کن، گندی سارتیں آپاں، یکے سارتیں شربتاں، آیاں وارتیں، انا نوا، بلے کسے نہ گندگائیں، نہ وارتیں، ہمے واسطہ آ زان کہ اللہ سبحانہ و تعالی منا گندگائیں۔ اللہ ءَ اے چیز منی سرا حرام کتا، من روچگاں، منی واسطہ جائز نہیں من اے آپاں بوراں یا کہ اے شربتاں بوراں۔ تنیگیں، دل سک لوٹگائیں، بلے وتارا داریتیں۔ گڑا بایدیں ہمے ڈولا ما درستیں ہرچی کہ گناہ ہستاں، ما ہمے ڈول ببیں۔ گناہاں چہ وتارا بسنبالیں، گناہاں چہ وتارا دیر بکنیں۔ بلے مردم مارا نہ گندگایاں، ما زانیں کہ اللہ سبحانہ و تعالی مارا گندگائیں، اللہ چی ہچ چیز چیر نبی۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، یعلم ما یلج فی الارض وما یخرج منها۔ اللہ زانتے کہ چی چیزی زمین نا داخل بی و چی چیزی چہ زمین نا چی در کے۔ وما ینزل من السماء وما یعرج فیها، و چی چیزے کہ آسمانا چی نازل بی و چی چیزے کہ برزا آسمانا رو۔ وهو معکم اینما کنتم، و اللہ شما گومائیں، شما ہر جاگہ ببت، اللہ شما گومائیں، بزاں پہ قدرت، پہ علم۔ اللہ وتی عرش سرائیں سبحانہ و تعالی، بلے شما گومائیں پہ قدرت، پہ علم۔ واللہ بما تعملون بصیر، اللہ بے شک کہ اللہ سبحانہ و تعالی ہرچ کارے شما کنے، اللہ زبر گندوکیں، بزاں اللہ چی ہچ چیز چیر نبی سبحانہ۔ گڑا ما روچگیا چی بایدیں ہمے چیز بسکیں، ہمے ڈولا کہ ما وراک نہ وریں، آپ نہ وریں، اگہ توری ما محتاج ببیں، تنیگ ببیں، بلے ما وتی روچگیا نہ پروشیں، توری کس مارا نہ گندگائیں، ما زانیں اللہ سبحانہ و تعالی مارا گندگائیں۔ اللہ چہ ہچ چیز چیر نہ بی۔ ہمے ڈولا مردم روچگی حالتا ہم بستری نہ کنتیں وتی لوگیاں گوں۔ آ زان کہ اللہ اے چیز گناہ کتا، اللہ مارا گندگائیں، گڑا اے دگہ گناہاں بی ہمے ڈولا بایدیں ما وتارا بپہریزیں، وتارا بسنبالیں، بلے مردم مارا نہ گندگایاں۔ ما زانیں کہ اللہ سبحانہ و تعالی اے گناہ حرام کتگاں و اللہ چہ ہچ چیز چیر نہ بی و اللہ مارا گندگائیں و قیامت روچا ما اللہ دیما اوشتیں، اللہ سبحانہ و تعالی اے چیزانی مارا جستا کن۔